أس الحد 15 شتنبر 2024 كخم مسكون كتب ياسين تمدينة تيزي وزو يوث تمغرا وكرم إن المذن تسن المذين إديو فرارن ذوك سواس نوار فاز l'année scolaire 2023 2024 تاغنيتي تحضرن إما ولا نسن أكد مدبرن الولاية دلابيوي غافو قارون نسن الوالي نتيزي وزو ماس جلالي دومي أزال 207 إن المدن المدين يوميف كان أرسلنا qui sont primés هاد الوليس كرا نتصور تونسين تمغرايا كيني إيد إيد إلا نقخام يدرس نقخام ومسؤول كتب ياسين تمدينة تيزي وزو تنمير. مشاهدة الباك نقول ليس بغريب، لأن الشيء اللي سجلناه وهو المثابرة تاع الأبناء، والأمر الثاني اللي هو هام وهام جدا وسبق أن ذكرته، وهو الاهتمام بالأولياء، الأولياء اللي يرافقوا مرافقة مقربة وبكل حرص وعناية. الأمر الثالث اللي هو كذلك شيء يفرح، وهو رعاية الطاقم التربوي من إدارة ومن أساتذة ومن موظفين على مستوى سلك التربية. تلكم هي الثلاثية اللي تفسر النجاح على مستوى ولاية تيزي وزو. الأجواء اللي نوضع فيها الطفل que ce soit mieux. الأمر الثاني c'est les parents، c'est les parents qui ménagent pas d'efforts، est-ce que بالرغم البعض منهم بالرغم من الضعف المادي اللي عندهم، ولكن الشيء هذا ما خلاهمش يديروا تضحيات، تضحيات على حساب العطل تاعهم، تضحيات على حساب المعيشة تاعهم، ولكن الاستثمار الحقيقي دائما وأبدا كان في أبنائهم، وهذه الصفة اللي تميز بها تيزي وزو. الأمر الثالث اللي راني شرحته وهو الوقوف الحقيقي، الوقوف الدائم، الحقوق.